درود همراهان گرامی، به این کلیپ و این سری از درس ها بسیار خوش اومدید. در خدمت شما این با سری درس های ترکی استانبولی مثل آب خوردن و در این سری از درس ها میخوایم عبارت ها و جملات و آن چیزی که شما باید بلد باشید از ترکی استانبولی به عنوان یک توریست، به عنوان یک مسافر، به عنوان فردی که بخواید در اونجا درس بخونید به صورت پایه‌ای با هم کار خواهیم کرد و با هم یاد خواهیم گرفت. فراموش نکنید که درس های ترکی استانبولی مثل آب خوردن رو دنبال بکنید اگر میخواید ترکی استانبولی یاد بگیرید و همراه ما باشید. بسیار خوب، بپردازیم به درس 1 از سری درس های ترکی استانبولی مثل آب خوردن. بیر. بیر. بیر یعنی یک در ترکی استانبولی. بیر. بیر. There's beer. There's beer. There's یعنی درس. ما در فارسی میگیم درس، اما در ترکی استانبولی گفته میشه there's. There's یعنی درس. beer یعنی یک. There's beer یعنی درس یک. همین درسی که داریم با هم کار میکنیم. There's beer. There's beer. İlk ders. İlk ders. İlk یعنی اولین یا اول. درس یعنی درس. İlk ders یعنی درس اول یا اولین درس. İlk ders. İlk ders. Ben. بن. بن یعنی من. در فارسی ما میگیم من، اما در ترکی استانبولی میگن بن. بن یعنی من. بن. بن. سن. سن. سن یعنی تو. سن یعنی تو. ما در فارسی میگیم تو، اما در ترکی استانبولی گفته میشه سن. در ترکی آذری گفته میشه سن، اما ترکی استانبولی یکم فرق داره. یه مقدار به سمت کسره میره، میشه سن یعنی تو. سن. سن. بن و سن. بن و سن. بن که گفتیم یعنی من، سن یعنی تو، و یعنی و. ما در فارسی میگیم و، اما در ترکی استانبولی میشه و. یه مقدار به سمت کسره میره. بن و سن یعنی من و تو. بن و سن. بن و سن. Biz ikimiz. Biz ikimiz. Biz یعنی ما. ikimiz یعنی هر دوی ما. iki یعنی دو. ikimiz یعنی هر دوی ما. Biz ikimiz یعنی هر دوی ما. Biz ikimiz. Biz ikimiz. او. او. او در ترکی استانبولی معانی متفاوتی داره. یعنی هم به معنی آن، هم به معنی او، هم به معنی اون، معادل اون یا او یا اوی خانم، اوی آقا، از همشون استفاده میشه. هم به معنی اشاره به دور. او. پس او یعنی آن یا او. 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 O erkek ve o kadın. O erkek ve o kadın. او که گفتیم یعنی او و erkek یعنی مذکر. erkek یعنی آقا همچنین.
کادین یعنی خانوم. او ارکک و او کادین یعنی او آقا و او خانوم. او ارکک و او کادین. او ارکک و او کادین. Onlar ikisi. Onlar ikisi. Onlar یعنی آنها. onlar پس شد آنها. iki یعنی دو. onlar ikisi یعنی هر دوی آنها. onlar ikisi. onlar ikisi. erkek adam. erkek adam. erkek یعنی مذکر یا آقا. آدم یعنی انسان یا فرد. erkek adam یعنی آن مرد یا آن آقا. erkek adam. erkek adam. kadın. kadın. kadın یعنی زن یا خانم. kadın. kadın. çocuk. çocuk. çocuk یعنی بچه یا کوچولو یا طفل. çocuk. çocuk. bir aile. bir aile. aile یعنی خانواده. تو فارسی هم بعضی جاها گفته میشه عائله. aile یعنی خانواده. bir یعنی یک. bir aile یعنی یک خانواده. bir aile. bir aile. benim ailem. benim ailem. benim یعنی مال من یا معادل مای در انگلیسی. benim پس شد مال من. aile یعنی خانواده. ailem یعنی خانواده من. benim ailem یعنی خانواده‌ای که متعلق به منه. benim ailem. benim ailem. benim ailem burada. benim ailem burada. benim یعنی مال من. ailem یعنی خانواده من. bura یعنی اینجا. burada یعنی اینجا هستند. benim aile burada یعنی خانواده من اینجا هستند. benim ailem burada. benim ailem burada. ben buradayım. ben buradayım. ben یعنی من. burada یعنی اینجا. buradayım یعنی هستم. اینجا هستم. ben buradayım یعنی من اینجا هستم. ben buradayım. ben buradayım. sen buradasın. sen buradasın. sen یعنی تو. burada یعنی اینجا. buradasın اینجا هستی. sen buradasın یعنی تو اینجا هستی. sen buradasın. sen buradasın. o erkek burada. o erkek burada. o یعنی آن یا او. erkek یعنی آقا یا مذکر. burada یعنی اینجاست. o erkek burada یعنی اون آقا اینجاست.
O erkek burada. O erkek burada. O kadın burada. O kadın burada. O یعنی او یا آن، kadın یعنی خانم یا زن، burada یعنی اینجاست یا اینجا. O kadın burada یعنی اون خانم اینجاست. O kadın burada. O kadın burada. Biz buradayız. Biz buradayız. Biz یعنی ما. Burada یعنی اینجا. Buradayız یعنی اینجاییم. Biz buradayız یعنی ما اینجا هستیم. Biz buradayız. Biz buradayız. Sizler buradasınız. Sizler buradasınız. Sizler یعنی شماها یا they در انگلیسی. Sizler پس شد شما. buradasınız. burada که یعنی گفتیم اینجا. buradasınız یعنی اینجا هستید. Sizler buradasınız یعنی شما اینجا هستید. Sizler buradasınız. Sizler buradasınız. Onlar hepsi buradalar. Onlar hepsi buradalar. Onlar یعنی آنها. hepsi یعنی همشون یا همه. hepsi پس شد همه. buradalar یعنی اینجا هستند. Onlar hepsi buradalar یعنی آنها همه اینجا هستند. Onlar hepsi buradalar. Onlar hepsi buradalar. بسیار خوب، به انتهای درس 1 از سری درس‌های آموزش ترکی استانبولی رسیدیم. خیلی از دوستان میپرسن چطور ما با این درس‌ها تمرین بکنیم و در حقیقت راه درست یادگیری و تمرین با این درس‌ها چیست؟ دوستان فراموش نکنید اگر میخواید مؤثر و مفید از این درس‌ها استفاده بکنید، هر عبارت و هر جمله‌ای که در این درس یاد گرفتید رو در قسمت کامنت و یا در دفترچه یادداشتتون حتما بنویسید و هنگام یادگیری و تمرین فراموش نکنید که با صدای رسا هر عبارت و جمله‌ای که در این درس یاد گرفتید رو با صدای رسا تکرار بکنید و بیان بکنید و حتما فراموش نکنید صدای خودتون رو ضبط بکنید و گوش بدید، ببینید شما چی دارید میگید و در این کلیپ چی داره بیان میشه و مقایسه نحوه بیان خودتون با نحوه بیان در این درس و این کلیپ باعث خواهد شد که اگر اشتباهی در بیانتون وجود داره بتونید اون رو پیدا بکنید و رفع بکنید. بسیار سپاسگزاریم از همراهی شما عزیزان. منتظر درس‌های بعدی از این سری باشید.